بیٹا آیا ٻیٹھے، اللہ تعالیٰ ایندے یوٹیوب کوں کامیاب کرے۔ آمین سائیں۔ اللہ تعالیٰ ایکوں رنگ لاوے۔ آمین سائیں۔ سنگت کیا حال ہن؟ ٹھیک ہو؟ خیر خیریت؟ امید کراں تساں ٹھیک ہوسو، تہاݙی طبیعت وی ٹھیک ہوسی اور تہاݙی صحت وی ٹھیک ہوسی۔ جیلے ساݙی صحیح ہے تساں ٹھیک ہوسو ان شاء اللہ تعالیٰ۔ امید کرنا سارے بھائی تے ساݙے سارے دوست ݙیکھݨ والے ہن جیڑھے ساکوں کمنٹ کریندن، فالو کریندن اور سبسکرائب کیتی ودن اور نویں آوݨ والے سبسکرائب جیڑھے دوست ہن، ساریاں کوں ساݙا سلام تھی ڳیا۔ سلام دے بعد ایہا دعا ہوندی ہے ساݙی، ہسدے رہو تے شاد رہو، وسدے رہو، آباد رہو۔ اے سرائیکی زبان ہے تے سرائیکی زبان دے اساں جیڑھا دعائیں ݙیندے ہیں تاں کمنٹ دے بڑے دوست ساکوں بڑیاں بڑیاں چیزاں لکھی پرندن، محبوب اتنا دعائیں ݙیندے ہیں تے تیکوں کتھوں آندن اینجھاں ڳالھیں۔ تے اڄ جمعرات ہے ماشاءاللہ، تے تہاکوں پتہ ہوندے جیڑھے دوست ساکوں ڄاݨدن تے انہاں کوں پتہ ہے پیا، جیڑھے نویں ساکوں سبسکرائبر ہن ساݙے یا ساݙے ولاگ وغیرہ سݨݨ والے، انہاں کوں اساں لازمی ݙسݨا چاہسوں جو اساں ہر جمعرات ہک پیر ہے، اساں اوندی جاہ تے زیارت کریندے ہیں اور جمعرات وغیرہ ٻالݨی ہوندی ہے۔ تے اے کوئی ساݙی منوتی ہے، اے وی اساں تہاکوں ݙسیا ہا۔ اگر کہیں دوست ساکوں وزٹ کرݨا ہووے بھئی کیا مسئلہ مسائل ہے، کیڑھی وجہ کنے اے جمعرات دا ݙیوا ٻلیندے، تے اوندے واسطے اے ہے دوست جو ساݙی جیڑھا پچھلا ویڈیو اوندے اساں لازمی ݙسیا، ہݨ کوئی نہ ݙسیسوں۔ تے اساں ہݨ ویندے پئے ہیں، ݙیوا ٻلیسوں، او تہاکوں ݙکھیسوں، زیارتاں کریسوں، کیڑھی کیڑھی جاہ تے ودے رہنے ہیں، کیا کجھ کرنے ہیں۔ امید کرنا ان شاء اللہ تعالیٰ ساݙی اے ویڈیو تہاکوں چنڳی لڳسی۔ اساں روانہ تھئے ویندے ہیں، جمعرات ہے، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ سنگت اساں پہنچ ڳئے ہیں دربار، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ جمعرات ہوندی، ہر جمعرات اساں ٻالݨی ہوندی ہے۔ کجھ ٻچے وغیرہ وی ودن تھئے، زیارت واسطے ڳئے ودن، ݙیہدے پئے ہیں۔ سارے ٻچے جیڑھے ہن تاں اے وی کوئی زیارتیں وغیرہ واسطے آئے ودن۔ اے اساں ݙیوا ٻالی ٻیٹھے، تہاکوں نظر آندا پیا وغیرہ ݙیکھیندا پئے ہیں، ݙیوا ٻالیا سے نظر آندا پیا سی دوستاں کوں۔ اندروں ٻچے وغیرہ کوئی زیارتاں کریندے ودن۔ اے ٻچے جیڑھے ہن تاں کوئی پاݨی وغیرہ پیندے کھڑن، زیارتاں وغیرہ کرݨ آئے ودن۔ اے ٻالو، تساں زیارتاں کرݨ آئے ودے وے؟ ماشاءاللہ سئیں، اے وی ساݙی گھر زیارتاں کرݨ آئے ودن ٻچے جیڑھے ہن، ݙیہدے پئے ہو تہاکوں نظر آندا پیا ہوسی۔ حاضرین دے نکڑے ٻال آئے کھڑن۔ اے ہک چھوٹا جیہاں ٻچہ ٻیٹھے، کنوں پچھسوں۔ کیا حال ہن سئیں؟ ٹھیک ہو؟ تیݙا ناں؟ میرا نام محمد اقبال۔ محمد اقبال۔ اچھا سئیں، توں کیا کرݨ آئیں؟ میں آیا ہویا تے زیارت کرݨ۔ زیارت کرݨ۔ بابا ناظرین ݙیہدے ٻیٹھے وے، اے وی زیارت کرݨ آئے ودے۔ تیݙے کول رہسیں؟ جی ہاں۔ اچھا ناظرین، ہک نکڑا ٻال ہے، آہدے میݙا کوئی کائنی، کوئی دی جو کوئی نال نہ پیا۔ اے نکڑا ٻال زیارتاں کرݨ آندا رہندے ہر جمعے دے جمعے؟ جی ہاں۔ اچھا، ٻہوں دور کنے آندے یا اتھاں دا ہے؟ دور کنے۔ اچھا سئیں، اے ٻچے وی آہدے کھڑن، اے نکڑا ٻال آندے تھی زیارت کرݨ ٻہوں دور کنے۔ ہر جمعے دے جمعے رات آندے۔ اچھا سئیں، ساری سنگت ݙیہدی ٻیٹھی ہے۔ اڄ کنے بعد اے نکڑے ٻال کوں اساں نال لیندے۔ اے شاہ وزیر دی دربار ہے، سناویں دے قریب تھی ویندی ہے۔ ایندی مشہور کہاݨی اے ہے، ایں دربار دی نشانی اے ہے، جیڑھا بندہ وی اتھاں دربار تے زیارت کرݨ آندے، صرف ݙیوے ٻالݨے پوندن۔ تے ٻہوں دنیا ہی آندی ہے، ٻہوں دنیا آندی ہے۔ تے ساݙا وی یقین ہے، جئیں جو کجھ منگے، او پوری تھئی ہے۔ صرف فی سبیل اللہ ٻالݨا ݙیوا ہوندے ہر جمعرات دے جمعرات۔ اگر کوئی دوست ساکوں ݙیہدا ہووے، اے دربار دا احاطہ وغیرہ وی نظر آندا پئے، تے ایندا ناں وغیرہ وی آندا پئے، تے ایندی تہاکوں ݙسیندے پئے ہیں۔ اے دربار جیڑھی ہے نا، شاہ وزیر ہے، سناویں دے قریب ہے۔ اگر کہیں کجھ وی دعا منگی ہے، سید بادشاہ ہن، ساݙے سارے سئیاں تے ساݙا ایمان ہے، تے دعا اوہا قبول تھیندی ہے۔ فی سبیل اللہ ٻالݨا ݙیوا ہوندے، ایندی مشہور کہاݨی ہے۔ لوگ جیڑھی اے دوست احباب ہن، ٻہوں دور دور کنے بندے آندن، جمعرات وغیرہ آن ٻلیندن۔ تے اے تہاکوں نظر آندا پیا ہوسی، تہاکوں جمعرات ٻالݨ والی جگہ وی ݙکھن۔ اے جمعرات دا ݙیوا وغیرہ ٻالݨا پوندا، چھوٹی جئی لائٹ سامݨے نظر آندی پئی ہوسی تہاکوں۔ اے سامݨے تے اے جیڑھا نا فی سبیل اللہ ݙیوا ٻالݨا پوندے ایندا۔ جئیں جو کجھ دعا منگی ہے، سید بادشاہ ہے، دعا اوہی پوری تھیندی ہے۔ کہیں دے ٻچے کوئی نہیں، کہیں دے تعلیم دا مسئلہ ہے، کہیں کوں معذوری ہے، کہیں کجھ ہے۔ اگر کوئی دوست میکوں ݙیہدا ٻیٹھا ہووے تے اے میݙی طرفوں ویڈیو بݨاوݨ دا مقصد کوئی نہیں، خود از تساں خود آپ وی آزما سڳدے۔ نکڑا ٻال جیڑھا ہے ساکوں ویڈیو ساݙا کوئی کائنی، نال لیندے پئے ہیں۔ ݙکھیسوں، کیکوں ملݨ آئے ٻیٹھے ہیں۔ سرپرائز ہے، ݙسیندے نہیں سے۔ اساں جیکوں ملݨ آئے ہاسے، اے سید ہن سئیں۔ تے اے پیر اصغر شاہ کنے اساں آئے ٻیٹھے ہیں۔ تے رمضان شاہ صاحب کنے وی آئے ہیں، تے او کݙیں تشریف گھن ڳئے ہن۔ ماہ رمضان ہے، انہیں ݙیہاڑاں دے وچ انہاں دا زیادہ کݙیں نہ کݙیں ہوندے پیا، تقریر وغیرہ دا نظام ہوندے پیا۔ تے انہیں درباراں وغیرہ دی زیارت کریسوں۔ تے اچھا، سلام دعا دے بعد تہاکوں اے اپݨی کجھ ݙسیسن ہسٹری وغیرہ، تے انہیں درباراں وغیرہ دی وی اساں تہاکوں ہسٹری وغیرہ تہاکوں ݙسیسوں۔ اے سارا سئیں بیٹا آیا ٻیٹھے، اللہ تعالیٰ ایندے یوٹیوب کوں کامیاب کرے۔ آمین سائیں۔ اللہ تعالیٰ ایکوں رنگ لاوے۔ آمین سائیں۔ اے ٻہوں علاقے دی ہک پہچان ہوندی ہے۔ ماشاءاللہ سائیں۔ دنیا دے وچ سارے حالات چلدے پئن۔ صحیح ڳالھ ہے۔ صرف اساں ایہا اپیل دعا کریسوں، سارے ملک دی خیر ہووے، عالم اسلام دی خیر ہووے، لوگ نماز پڑھن، اللہ کوں یاد کرن۔ آمین۔ اچھے کم انسان کرے، اچھے کم دے وچ بھلائی ہوندی ہے، رب تے رسول راضی ہوندے۔ اللہ تعالیٰ جتنا توفیق ݙیوے، ہر بندہ اپݨی محنت کرے، کوشش کرے، اللہ تعالیٰ اوکوں کامیابی عطا فرمیندے۔ ان شاء اللہ تعالیٰ پوری دنیا دے وچ اللہ تعالیٰ دے کامل ولی اللہ، اللہ دے جب تک اتھاں ہن، زندہ سلامت وی ہن، اور اللہ تعالیٰ انہاں کوں معجزے وی ݙکھائن، جیڑھی دنیا توں لڳے وی ڳئن۔ اے تمام جہان اے انہاں دے وسائل نال اے وسدے تے آباد ہن۔ اللہ تعالیٰ آندے وقت دی وی خیر کرے، ہمیشہ دنیا دے وچ اللہ دے ولی وی کامل، قابل، اللہ تعالیٰ دے احترام والے ہن۔ دنیا دے وچ جو کجھ تھیندا پئے، اگر اے ولی ایں دنیا دے اتے موجود نہ ہوندے تاں شاید ایں دنیا دے اتے میرا پتر تباہی تھی کجھ نہ ہویا۔ صحیح ڳالھ ہے سائیں۔ تاں قرآن پاک وچ انہاں دا ذکر ہے کہ اللہ تعالیٰ فرمائے کہ ہر علاقے دے وچ، ہر دنیا دے وچ، مسلمان دے وچ میرے قطب، ابدال، ولی، نیک لوک رہنن، جنہاں دے نال عذاب بݨ کے آندن تے ولا اللہ تعالیٰ انہاں کوں ٹال ݙیندے۔ ٹال ݙیندے، ٹال ݙیندے، صحیح ڳالھ ہے۔ ٻہوں اچھی ڳالھ ہے سائیں، تساں ہر علاقے دی پہچان کرائی کرو۔ اللہ تعالیٰ تہاکوں عزت تے شان ݙیسی۔ بس انہیں بزرگاں دیاں ساݙے تے سر دے ہتھ ہن سائیں، ٻیا ساݙا کمال کوئی کائنی۔ تے اساں ہر جمعرات آندے رہنے ہیں، سید بادشاہ دیاں زیارتاں کریندے رہنے ہیں۔ تے اڄ دی ساݙی ویڈیو ان شاء اللہ تعالیٰ چنڳی تھیسی، تساں دوستاں کوں پسند آسی۔ تے اساں دربار وغیرہ دی، انہاں دی احاطے دی وی زیارت لازمی کرویسوں۔ سنگت، اساں ٹھڈی حمزہ دے وچ جمعرات ہے، اساں زیارت تے آیا سے۔ ایݙے دے پاسوں مزار شریف محمد زاہد شاہ بخاری صاحب ہن، ٹھڈی حمزہ والے۔ ایہاں تہاکوں زیارتاں کرویندا پئے۔ اے سامݨے تہاکوں نظر آندا پیا ہوسی حضرت مولانا سید نظام الدین شاہ بخاری رحمۃ اللہ علیہ۔ تے انہیں the history وغیرہ وی تہاکوں ݙکھیسوں۔ اتھاں ٻہوں دور دور کنے بندے آندن۔ تے اے سید بادشاہ دا غستان ہے، ٹھٹھی حمزہ دے وچ ہے، سناویں دے قریب تھی ویندی ہے۔ ایں جاہ دی مشہور کہانی کیا ہے، او وی تہاکوں ݙکھیسوں۔ اے مشہور بندے جیڑھے ہن نا، اے کیندے مرید ہن، او وی تہاکوں لازمی ݙکھیسوں، ان شاء اللہ تعالیٰ ݙسیسوں وی لازمی۔ سامݨے تختی تہاکوں نظر آندی پئی ہوسی، مزار پیر انوار حضرت پیر سید محمد زاہد شاہ بخاری رحمۃ اللہ علیہ۔ خادم وغیرہ جیڑھے ہن تاں ایندے متولی وغیرہ ہن، پیر محمد رمضان شاہ بخاری ہن، ٹھٹھی حمزہ والے، تے پیر اصغر شاہ۔ ݙیہدے پئے میݙے پچھلے پاسوں مسجد بݨی ہوئی ہے۔ تے مسجد دی مشہور ڳالھ اے ہے، تہاکوں ݙیہدے پئے ہوسو، ایندی سجاوٹ وغیرہ نظر آندی پئی ہوسی۔ ابو ظبی دے وچ ایہو جی مسجد ہے، او اے ڈیزائن اتھاؤں جیڑھا ہے نا، اتھاں بݨیا ہویا ہے۔ ٻہوں اعلیٰ قسم دی مسجد ہے۔ ایندی رنگ روشن وی اندروں وڑ کے تہاکوں ݙکھیندے ہیں۔ اے دروازے وغیرہ دا ڈیزائن وغیرہ وی تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اندروں مسجد داخل تھیندے پئے ہیں۔ اے سارا تہاکوں نظر آندا پیا ہوسی، ماشاءاللہ۔ اتھاں جیڑھے دوست ہن، کجھ اعتکاف واسطے ٻیٹھے ہن، کجھ پڑھدے پئے ہن، ماشاءاللہ۔ قرآن دیاں زیارتاں کریندے پئے ہن۔ تے اساں انہاں نال لمبا ٻول نہیں سڳدے۔ ایندی ڈیزائننگ وغیرہ ماشاءاللہ تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ ایندی ڈیزائننگ وغیرہ تہاکوں ݙیکھ کے خود اندازہ تھی ویسی۔ گنبذ وغیرہ، ایندی سینری وغیرہ سارا کجھ نظر آندا پیا ہوسی۔ ماشاءاللہ ٻہوں خوبصورت مسجد ہے۔ تے ہسٹری ہے حضرت پیر سید شاہ بخاری دی، ٹھٹھی حمزہ وچ۔ اے 200 سال کنے زیادہ عرصے دے آباد ہن پئے۔ تے اساں اوں بندے تہاکوں ہسٹری سݨ، حافظ محمد جمال ملتانی جیڑھے مشہور پیر ہن، اوندے پہلے خلیفہ وی رہ ڳئے ہن۔ اے جیڑھے ہن تاں، اے جیڑھے ہن حضرت پیر زاہد شاہ بخاری، اے جیڑھے ہن تاں حافظ محمد جمالی ملتانی دے، حافظ محمد جمال ملتانی جیڑھے ہن پہلے خلیفہ ہن، عزیز پرہاوڑی وی تے پیر زاہد شاہ بخاری وی۔ اے 200 سال جیڑھے ہن تاں عرصے کنے زیادہ توں اے پذیر ہن اتھاں۔ ٻہوں پراݨا غستان ہے۔ تے اساں انہاں the history تہاکوں سݨائی ہے، ان شاء اللہ تعالیٰ تہاکوں ایندی ہسٹری سݨ کے خوشی تھئی ہوسی۔ آن کے اتھاں تساں آن کے خود وی ݙیکھ سڳدے وے، ٻہوں خوبصورت ماحول ہے، آن کے ٻہوں لطف اندوز تھیسو۔ سید بادشاہ دی زیارتاں کرݨا ساݙے تے فرض وی ہے، تے انہاں کوں ملݨا ثواب وی ہے۔ تے ان شاء اللہ تعالیٰ لطف اندوز تھیسو۔ انہاں دی مشہور کہاوت اے ہے، جو کجھ جائیں دعا منگی ہے، تے انہاں دی مشہور کہاوت ہے، صرف انہاں دا ݙیوا ٻالݨا پوندے۔ جیڑھا سید بادشاہ تہاکوں زیارتاں کرویندے ودے ہیں، صرف ݙیوا ٻال کے فی سبیل اللہ تے بندے دی مراد پوری تھی ویندی ہے۔ اساں ہک ݙوجھے سید دی وی اساں تہاکوں ہسٹری سݨائی۔ پیر خادم مزار دے سید ہن، پیر محمد اصغر شاہ زندہ حیات ہن، خود تساں ایندیاں زیارتاں وی کر سڳدے وے تے دل دی اپݨی مراد وی پوری کر سڳدے وے۔ ݙوجھے اوندے بھائی ہن محمد رمضان شاہ، زندہ حیات ہن ݙوہائیں بھرا۔ تے بڑے فقیر آدمی ہن، ہک اساں ملے وی ہیں، تہاکوں نظر آ ڳیا ہوسی اوندے الاوݨ ٻولݨ دے لہجے کنے وی۔ ان شاء اللہ تعالیٰ ساݙی اے ویڈیو تساں ݙیکھ کے لطف اندوز تھئے ہوسو اور خود وی تساں زیارتاں کرسو اور اپݨے دل دی مراداں پوریاں کرسو۔ اقبال حسین، اقبال دا معنی بخت ہوندے۔ ایں ٻال کوں نال انیا سے، اے وی زیارتاں کیتی ودے۔ انہاں ٻچیں دیاں دعائیں نال اے نکڑا جوان ہے، ان شاء اللہ تعالیٰ ایکوں اساں نال رکھے۔ اے تہاکوں ݙکھایا ہاسے، زیارت کیتی ہاسے، اتھاں ساکوں ٻچہ ملیا ہا۔ ٻالو خان ڄلدے پئے ہیں۔ ٹھیک ہے سئیں۔